يا نظام الدين أولياء، يا نظام الدين سركار. قدم بڑھا لیں حدوں کو مٹا لیں، آجا خالی پل میں پکا گھر تیرا، تیرے بن خالی آجا خالی پل میں، تیرے بن خالی آجا خالی پل صلى الله
अब मुझको भी हो दीदार मेरा कर दे मुझे मुझसे ही रिहा मुझसे ही रिहा صدق رسول